وار پيس، جبل تي ٿا رهن الائي ڇا، ايڏو مٿي ساڻو ڪري وڌو اٿن. اوف، اهو ته شڪر ٿيو جو هي به شيون آهن جو ماڻهو هنن ۾ هٿ وجهي چڙهي ٿو، باقي ڪيو ظلم اٿن. هل، ڇڏيندوسانس ڇا؟ عزت به ڪا شيء آ، واڌو غيرت به ڪا شيء آ. ائين مان ڇڏي ڏيندوسانس هي معتبر ٿي ۽ اسان جي گهرن ۾ ويهي اسان جي ٻارن سان ڳالهائين. ڪرسي به رکي اٿن ڇا؟ ها، لڳي ٿو ماڻهو ساهه پٽي پوء اندر وڃي. ها، هل اٿ، کڙڪ آ در کي. ڪير آ ڙي؟ ڪير آ؟ ٻاهر نڪر ته خبر ڏيانء ٿو ڪير آ. هي ساڳو ساڳو ماڻهو به ساڳو. ڇا ٿيو؟ ڪڇو به ساڳو، شرٽ به ساڳي. ڪڇو سڃاتو اٿئي ڇا؟ تون ڏي خبر، تون ايڏو دودو ٿي ويو آهين جو تون اسان جي گهر ۾ چڍي سان اسان جي ٻارن سان ڪچهري ڪرڻ ٿو اچين، ڇو؟ چڍي سان ڪچهري نه ڪئي، وات سان ڪچهري ڪئي ويهي ڪري. چڍو پاتل هيو مون کي. اڙي مجهان نه مون کي مجهان نه، مان سمجهان ٿو تو ڳالهايو وات سان هوندو، پر پاتل ته چڍو آهين نه. پوء چڍو نه پائي اچان ائين ئي اچان؟ اڙي دماغ خراب ٿي ته ڳالهائين ٿو يا ڳئون ٿو چارين؟ منهنجو مطلب آ ته اسان جي ڳوٺن ۾ ائين ناهي ٿيندو. چڍو پائي پرائي گهر ۾ گهڙي پراين ماين سان ڪچهري ڪرڻ معنيٰ تو اسان جي غيرت کي للڪاريو آ. اڇا. ها. ان تي غيرت اچي ويو تڪڙ ۾. ڇو غيرت نه ايندي؟ واه ڙي واه واه، مڙس ماڻهو آ وڏو سائين. نه تون ٻڌاء، تون لڄي نٿو ٿي؟ تون چڍو پائي پراين ماين سان ڪچهري ٿو ڪرين. اڙي چڍي پائڻ ۾ ڪهڙي جيڪو آ سو لڄ ٿئي. ٻاهرين ملڪن ۾ پائيندا آهن، آمريڪا ۾ ته سڀ چڍو پائيندا آهن، ڪي ڪي ته اهو به نه پائيندا آهن. ها؟ باقي ڇا، ماين سان ڪچهري ڪندا آهن ويٺا، سمنڊ جي ڪناري تي اونڌا ستا پيا هوندا آهن، ڪا ڳالهه ئي ناهي. معني تو مون تي مهرباني ڪئي آهي جو چڍو پاتو اٿئي. ٻيو نه ته ڇا. نه پر پٽ اهو آمريڪا ناهي، هي اسان جو ملڪ آهي، اسان جي ملڪ ۾ هر ماڻهو اخلاق ادب سان رهندو آهي ۽ تميز سان رهندو آهي، عورت سان ملندو آهي ته مٿي تي هٿ رکي پوء ان سان ملندو آهي. تون چڍو پائي منهنجي مائي سان ڪچهري ٿو ڪرين ها؟ ڇو؟ نه ته چڍو پائي ٻي ڪا مائي ٻڌاء ان سان وڃي ڪچهري ڪيان. نه. فضيلت سک، فضيلت سک. هاڻي فضيلت ڪهڙي آهي اها فضيلت؟ ها؟ منهنجي زال جو نالو صفورا آهي، هن مهل تنهنجي وات مان فضيلت نڪتي آهي ته مطلب آهي ته معنيٰ ٻي ڪا مائي جو به چڪر آهي، ان سان به چڍو پائي ڳالهائيندو هوندين؟ بابا منهنجي چوڻ جو مطلب آهي ته تميز سک ڪجهه، اخلاق سک. اخلاق تون ڇو نٿو سکين؟ چڍي پائڻ ۾ ڪهڙي بد اخلاقي آ؟ اڙي چڍو پائي ماين سان ڪچهري ڪرڻ ۾ بد اخلاقي ناهي ته ٻيو ڇا آهي؟ اڙي ڪچهري وات سان ڪبي آ نه، ماڻهو چڍي کي ٿوري ڏسندو آ. اڇا اهو ڏسندو چڍي کي چريو آ تون، ڀلا اهو چڍو پائي چونڪ تي ويندين؟ مان ته سڄي شهر ۾ گهمندو آهيان، ڪڏهن به ڪنهن ڪجهه نه چيو آ. اڇا. پنهنجي گهر ۾ چڍو پائي ويندو آهيان، ڪڏهن ڪنهن ڪجهه نه چيو آ. صفا بي شرم آ صفا. اڙي چڍي پائڻ ۾ ڪهڙي بي شرمي آ؟ پٽ مان زال سان ڊاڙ هڻي آيو آهيان. ته جنهن چڍو پائي توسان ڪچهري ڪئي آهي ان سان پلاند ڪرڻو آهي. هاڻي جيڪڏهن تون چئين ٿو ته چڍو پائڻ ڪو وڏو مسئلو ناهي ته توکي مان هاڻي ڏسيندس جڏهن مان توسان پلاند ڪندس. ڪهڙو پلاند ڪندين؟ هاڻي اسان چار ڀائر آهيون پاڻ ۾. اسان گوڏ ٻڌي تو وٽ مهمان ٿينداسين. توکي پوء خبر پوندي ته چڍي ۽ گوڏ ۾ فرق آهي يا نه. گوڏ ٻڌي ايندو. ڇا؟ حالت آ گوڏ ٻڌندو. شهر ۾ رهيو افعال نه سکيو. گوڏ ٻڌي گهمندو هتي. اڙي ڪراچيء ۾ تيز هوا ٿي لڳي. لڳي ائين اڳيون جي هوا گوڏ اڏري وڃئي پوء ڪير سنڀاليندو؟ چڍو گهٽ ۾ گهٽ پاتل ته آهي. مان شهر ويندس ئي ڪونه نه. پلاند منهنجو توسان رهيل آ. شهر سان ناهي رهيل. توکي هاڻي خبر پوندي پٽ. ٽي چار ڀائر گوڏ پائي گهمندو. گوڏ پائي گهمنداسين توکي. گهر ۾ ڀلا سلوار قميص ڪونهن ڇا؟ آهي. پر توکي ڪري ڏيکارڻو آ. آئنده توکي احساس ٿئي ته پرائي گهر ۾ چڍو پائي پراين ماين سان ناهي ڳالهائبو. باقي گوڏ پائي ڪري ڳالهائبو آ. گوڏ پائي ڳالهائي سگهجي ٿو. اسان جي پراڻي ثقافت آ، آزاد فيشن. ائين ئي هوا اچي زئون خبر ئي نه پئي. معنيٰ گوڏ پائي ڀلي اچي توهان جي گهر ڪوئي. ها ڇو؟ گوڏ ته اصلي آ نه، ماسٽر پرنٽ آ، اوريجنل آ. اڇا. تون فوٽو ڪاپي پائي ٿو وتين، لڄي نٿو ٿين؟ ٺيڪ آ پوء آئنده گوڏ پائي ڪري ايندم توهان جي گهر. ها پر في الحال مان توکان پلاند ڪندس. ڀلا ٽي چار ڄڻا گوڏ پائي ايندا. گڏجي اينداسين. تو وٽ اينداسين، توسان ڪچهري ڪنداسين، گوڏ ٻڌي ڪري توکي پوء خبر پوندي. تميز سکو، تميز سکو. شهر ۾ رهيو، چوندا آهن ڄٽ ۽ ڦٽ ٻڌو ڀلو. اڇا معنيٰ نه سڌريو، شهر ۾ رهي ڪري نه سڌريو. پڙهيل لکيل نه آهيو نه تڏهن توهان کي خبر ناهي. مان ڄٽ ٿي ويس هاڻي. ٻيو نه ته. معنيٰ گوڏ ٻڌي جيڪو به ڄٽ آهن گوڏ ٻڌندا آهن. ڄٽ شهر ۾ گوڏ ٻڌي گهمندين. نه توسان پلاند ڪرڻو آهي توسان. اڙي هتي تيز هوائون لڳن ٿيون، گاڏي به ڪا ڀرسان گذري وئي نه تيز، گوڏ کنيون ويندئي. نه، اسان هڪ ٻئي جي گوڏن ۾ پلاند ٻڌنداسين. سڀن جون گوڏيون گوڏن ۾ ٻڌل هونديون، پر توسان پلاند ڪرڻو آ، ڇڏيندوس ڪين. ياد ڪجانء چڍي وارا، ياد ڪجانء. چڱو هل هل، پائي اچجانء گوڏ. هل ته يار.